बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन बारिइल खलाइक़ि अजमईन वल आक़िबतु लित्तक़वा वल यक़ीन वल जन्नतु लिल मुत्क़ीन वन नारु लिल आसिन। वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबियाइ वल मुरसलीन व खातमिन नबिय्यीन हबीब इलाहिल आलमीन अबुल क़ासिमिल मुस्तफ़ा मुहम्मद। أولاده المعصومين المنتجبين الهادين ولعن الدائم على أعدائهم من الآن إلى لقاء يوم الدين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم: حسين مني وأنا من الحسين. دی جامعه چیک نیست بیانو بینتی خدمت لا موضوع چیک عرض چنیاد انشاءالله دیرین دی موضوعی آخری مرحله این که انشاءالله اسکن من لغانا نیرس چون چیک تربیت و تعلیم موضوعی که دیچینگتی جامعه و جوانی و وقتی تقاضای حسابی که ضرورت پی موضوع چی انشاءالله اس کے خدمت عرض بید دو من اری تربیت کن تعلیم زرنا قرآن براشی نا قرآن پاٹ چیگیم تربیت زرنا قرآن موضوع چی تعلیم و تربیت قرآن انو به اشاره شد و یزکیهم و یعلمهم الکتاب دکن اگین سارک لبنا حکمت قرآن وادی انسو تربیت قرآن وادی انسو تعلیم قرآن وادی انسو دان دیرنگا نیری پوری دنیا یانو درسی محققین دانشمندان کنی زرچین بی عصر پو عصر خردین. خرد یعنی چی؟ لبینمزه ایتو جاست وقت پوهران عصر پوهران فکری عقلی و سوچی اور سنبینمزه دی وقت پوکتو لق نبوده کتو شنانگان یری داد پاس دست مبنا عقل پاس دست مبنا عقل پونا فکر پونا تربیت کتو مشنا ngana yeri ayandan natija gama yere gatsuk harkat chik bana ma'qul ya qur'ani ibarati gazarchin hayat tayyibah hikmati alfaz gazarchin hayat ma'qul हम हयात दुखपा जिंदगी दुखपा जिंदा सोने दुखपा वदु माकूल दुखपा हयात पुका तो माकूल में इतना दे हयात पुयत लेकिन हैवानी जिंदगी चूँकि हैवान ला अकल में ना येरा अकल में तना तरबियत मशना जी शचिन हैवानी जिंदगी शचिन تا تربیت سونزرنا درسی تربیت پونگت زروجود درسی من ایش آرام راحت زجات هنجا گنجا من چی متجو داره من توک سزن زامد من زایقه بدل به فیزن زد من یه رلفوت چه کتبانا ایتم کم سونسه در بدر
دتنا چیک چیک نیست به مسنیت پدر بدار وقت چیم درینس پسنت سمدو وازوان پسودوکس کل کنگا نکیوس یاد معاشرون یا نفوش نیومده اردوم سے چیک چیک استراق سے چیک چیک سو سے چیک چیک امیان چیک چیک شویان چیک چیک مسئلیان چیک چیک سین شما شهیده شاو کرام یه تو بره ریلبو بسته چیک چیک ات بدوله چی میگذاره دارن کلوز طبق ماسک میذارن دیانا رسپک شخصی دو سیما کرام یه عجیب انسانی ماحول چه دوله انسان تربیت معنا لنه دو غلطیم کی تربیت من دول بس کانسه ذائقه بدل بس دو آینده انشالله نزدیکی موضوع یا نبدی که نتیس بحث بنشد گنده کرسن جای موضوع چی گنتی خدمت چرایی بنیاد انتی ذهنیاتنا الحمدلله متنا مختصر رگز دیو انتی خدمت عرض بنیاد بین قوم نخبگان کن گا قوم نا ملت چگانو یالا شانا هدایت چچین دی قوم نخبگان کن چغون تم نخبگان زربنا کله کله انتام اچس فارسی عربی گو سب سده زب من گو گوید کچیز می فارسی گوچانه چه گوید پجو زیر بنه اومه دی که مقصد بود ایران گوه یا دی که نمالوک نسل لوگ نرب رو بانو بده یا گوچانه گوید نخبگان یعنی چیز اسپین گنده کرسن جاجامه سوم نخبگان لگه معنا هر مجلیس نخبگان لگه معنا رکته نوسد نخبگان یعنی چیز است یولیانو اصلا تمدول لزدول تمدول لزدول چی کشاد علمیات نه چیک اجی اپا چوزس پورنم من اچھا دیکھا تھاله من اب آمد زمان کوئی تم پدولی اینجا ده علمیات من اپا چوزس ده یولی پیش بزرگ نه چیک من نه اچھا زبامد و من دو چیک کاسپیک زبان جو اچھا حساس موقع کته که فن مطبقی نه خود چیک چیه نه یا حساس موقع نه انتا پته نه یا دو دیگه نمیم بعد کنزر بی ضرورت چمه علمیات کن نخبگان انسو جامی که کوئی سپرا دول بچو مالیت کنی که مسئله حساس جدا ہو اگر انسان چیگیس مالیت کن چیگا کوئی مال خاطر سلام بو عزت بو ملسه کنه کوغلانسو ذهب سلس دینی چوسی پسونی پچک پگرتین ویا جورنی من امیر سقا سلام ولام کلام بچو چین ویا یعنی کی مقصد چه ده هدف چه حدیث قدسی نزد چوس زرمین کرز غنی انسان چیگا پنه یاد کن چیگا کمپنی یاد کن چیگا ایک کلاس چکیدار این کن چیگا بازار یعنی دکان چی خچی یاد کن صعب بدود کمونه پیسه داری اقلیون کمونه سلام علیکم ذهب رسول سیدین کلی چوفی بسونی پچیک بگردی و چه زربانه کرز والله سلام وسلمی و سلام وسلمین دیو جامعه یاد نده جامعه بد تربیتی جامعه سلامی کنه تربیت چارگوز بسم الله کنه تربیت چارگوز لشتی که شروع بنا ایران دکتر این ایران انجینیر این ایران چه شخصیت این یه گاه لشی که کتیرز بسم الله زر لقطه می عادت کتو سنسد نخدا می دیخته ثبوت این ایران مسلمان می ثبوت چیک چیک اتی چی که کیزه چه حلقه چی که منه بس میانجون سنه بسم الله بس میانه باب سنه بسم الله لاس بگه لقطه زن بسم الله و دیوتی اهمیت بچین زمانشی کلی شناخت بوین یعنی شناخت شد یعنی ایدنتی گرد ایدنتیفای چی که زبانه علی زربان چی زرین بوساین سوک زرین ده اسم پزرد ده شناخت عرفیان شریعت یا زرد منطقس بکن مشخص شد و چی زربانه فاطمه زربان چی زرین چی زرین با ما این زربی علامت ملسد چی گیران چه نتسوک ما ضرورتی منطقسی چان اجاب چی متسوک خوری کنن اتان دیر میں ہوا کوئی میں چیز علی زربت حسن زربت حسین زربت باقر زربت اسحاق زربت یعقوب کیوں اسلام یہ ریزے ہیں تو منطق سندی فرزنا ات تربیت اطفال یان دیکھنا انشاءاللہ اسکن من لانگز یانتان تجربه شد دی جهما کچیک بیان مسئله من مامی زربا گنجایش هم چه من دو ناس شارت ریک بین کیونه دیدی یانتان ناس اده موضوع بیان ده نخبگانی که نتیس پرو نخبگانی که بزرگانی که
دی بزرگان دین पे یرلختوس شناخت کتیود و ده شناخت پسنا کنک آثار دین کنی اندام نکتوس آثار دین پچی چو شخصیت نخبه یعنی شناخت پمی و ده شناخت پمی صادق سنا لانسنا زنزت سنا خرز باید پلاس بکا لقتان سنا بسم الله زين من الخلاص هذا سمون متصور شو علمي سبرك تانجين كذا يا علمي سبرك تامي ضرورت چنشس به من از علمی سبرك تامه لكن ده ناس برا ديو ده انتز علمي نه غير علمي اتاري جو يري شناخت بسم الله كيود تا يران نخبين شو شخصيات دي شخصيات بوز جهل اس بو شو بنو جهل سونسه بنو ماك بكسو در این یا سمینار چی یا چهو فانکشن چی یا جشن چی یا رای من کمیتی جنی دنی اومده مگ به چهو لبست مقرر سومجی اد نکدو چیک چیز تقریر بچنه درک مطلب پر شروع بید چیک چیز مطلب پر شروع با و چیک دون لا خوری دون لا مخاطب یاد کن کلا عزت اسپرات چی که شروع بید دو بچ دون لا چیک چیز عزت مجامد وظیفه چی که شروع بید اده وظیفه بسم الله وظیفه وظیفه وکن پی شناخت بدهیم پیغ وظیفه نمیم پیغ کچی شناخه مؤمنین روزا شناخی نمیم حتی سم چه دکتر خداوند عالم اسگاتان دیار نکت اسکا ودیو چین ودیو شیری شناخت بنیا روزا دو شناخین پیغ بس شناخین خمستون شناخین دون گامی نمان انقدر شاد بس انتی خدمت لعنت با بسم الله زر شناخی چون اداره چون بڑے لاس کرتے که شروع شد یا زو کسی مثلا لیا لاس پا چوی نیاد سونسین داره مالسا کچه دیجا سون پسوسود لاشیک شروع بزنه انوگریشن زید یا افتتاح زرد زو بس پتی کیونسه ریبان چی کیونسه دو چت نمینو و ده چت کن پوزو دو چت سنا کوئی شناخ بوده که منچین دعا چیزی رنو بسم الله چیزی رنو دعانا بسم الله لینی می من نکتو یا خورده دیان نکچیشی گیا زر یا ما چوب چتا کٹ بینو دیتوک نازوک این مایت پر نکتا خطانو کچی گیانو گتی چوو قوم نه ملت چگی شناخ بدیان یاد دفعه زیادایی تو جخشی من ایران تبلیغی مجالس کچی من قرآن آیات کے نکھوں سے دیکھ تفسیر بس دیکھ نہ دنیا آباد بس قیامت آباد بس من قرآن ایران ذہن میں فرش ہے ٹھیک ملسا چکچے تاریخ بیان بس تاریخ آدم کے نکھوں سے خاتم سے خاتم کیوں قیامت کی تاریخ نچوڑ گاما کیوں سے تاریخ کو خرچے سوال پوچھانی ملسا کھچی گا نہ ایران نہ یری شناخ بلغ نبوت سنسو دے شناخ کو خرچے یرا شناخ مت پر خوب دقت باشه یرا من از سیارات متعدده که سوسیوس علمی مطالب گاما که سے جامعه نتاس آیا دی تربیت دینا دول تربیت میزه تربیت شناخی کنه شروع شد شو لا یرز تربیت که تو دانچ نه ده تربیت نکته ای تو جخشیده نه یا نکته شروع باش چی باش عزت اسپرو اتنا عماس تونده که نفشول دیالوگ شیم نتی عرفی عزت لا چی استعمال باد وازر باد یوزر باد هیچ اسپرو نچان نه علمی نه شویگ بده لیکن یرز اول پدیاو آخر پدیاو اول په چیز باندې پښولا سپیرا خخشه چانه او د پښولا یالا سپرون چې کړڅو اقرار چچه بسه جو اول این دو آخر سپلوشی نه پیانو څنګه عزت کې سپیرا زربڅو سپیرا سپیرا کې سپیرا یو نه مننه ای موضوع په لغه بچا ده ټیک بس یو نه نه یری جامعانو نخبگان کنیس او د نخبا دی پښونیس کا الګ مسن سره چیک پاتsa سوش سم یان څه کیا اڅاس کیا دیرم کیا دی وستا او یا الګ وسو اڅاس پاتsa ها څه
نخبگان کنی ملسکه چیگا عرفیانو هتی ماحول اسپرته هتی من کرگری محیطی من انا پیانوگنا ماحول پیانوگنا اچولا کاکولا انیلا میلر دمو چی که اسپرا زربات سبزی فلان پس آده شناخ پیچوز خوب من فلان پا اینجا اسپرا من دمو چی کستی اسپرا زرزوس شناخ چی من ویلی که کتو چیگا کیو نمینو عزیزان من یارز من های لیولی که تصور بچاو چونچه تربیت چی کنه کر بنا آده های لیول پی که خود بخود کنه لیچی یب نصب نکتو من خالب شامن کشنیق سونسوید سقبا زربا کشنیق سونسوید من دنسوگا تباتوبه زربا جامعه نو گرانس برا چکچی یونچین تمدن تو مذهب نکربان تمدن اسلام تمدن مسیحیت تمدن یهودیت تمدن چی که شروع شد نه تام پتہ ہے سبحان الله انتان اس پروز احساس چته نه تمدن نه ریزر بی دی لفظ بی که شروع شد انسان شناخت بو جو چو شخصیت جنسو جو علمی شخصیت جنسو جو اخلاقی شخصیت جنسو زرکن بو کوئی زر بی الفاظ بی که نشچین دین سانگا زمتان جمع جوڑ بسه کده ہونا حسین ابن علی فیقبو محرمی دی داستان پیانگان مسزرینیوت لیکن نتنگا دران دیوتسک نتی ذهنی آمد امام حسین مدینی ابن بیوتسنا دیا نخبگان کن برخور سومین برخور یعنی کونا نشست و برخواست گفتگو کم جگہ چی که امام حسین است لفشی رکیک طریقه که منظره میں یا توهینی طریقه که زره میں ده بحثونگاش دیانو بیاندان ریاب نظره ده یان چک چک زر کمیس پریانو پیام یانا خالی میں ده پیام پو دیچو کی ٹیمپریری میں یا فرد چک زو بس دائرہ چنگ ہو سمیں دیفرنس نو گنده انتان آده حدیث تفسیر کزیز امام جعفر الصادق کسل بیوز ان الحسین مصباح الهدا و سفینة النجات کسل بیوز جنی پیغمبر که نکیوز حضرت حجت سک پیا انبیاء اولیاء کن گاما دی حدیث بچه مزر بی امام حسین سے کہلے و سفینة النجات زرچا نجات کشتین بے سغمنا امین دیکھ نکیوز اگین ساری لبنم مصباح الهدا چی باقی سغمنا امام جعفر الصادق جواب چی کسل بیوز بین اوسع و اسرع دی اوسع نا اسرع پلا ایتو جخشی اوسع نتیز کرتی که وسیع گنجائش شد اور اسرع سپید در بنا سپید کا مطلب ہے امام حسینی کربلای دی داستان پنا قضیه دی نهزتی سپید پو قیامت سپا نن یرا رہنمائی وسط قیامت سپا چی بارے تنتظر چی بارے ای فقط قیامت بارے قبر بارے عزیزان من نری دنیای زندگی چی بس بچین فامیلی زندگی چی بس بچین انه نگم با زندگی چی بس بچین شو نگم با زندگی چی بس بچین جوان چی نگم با زندگی چی بس بچین حتی بعض محققین کنش دی عنوان پر بیان بسید کی کربلا یک جهان جهان آدمی که واسه خاتم سکوی تمام منسچی که تمدنیان کمزوریوں سدنا اخلاقیان کمزوریوں سدنا علمیان کمزوریوں سدنا تربیتیان کمزوریوں سدنا اور دی نخبگان کنی طریقہ و غلطی که حسین امام حسین شستان سے ہوتا متاسفانہ من یرام بعد از کربلا دوتوس اوج چی که دوتوس مدینه فاضله چی که خلبچه من یم دینا غتان دی امتونی تخیلنا تصورنا تربیتنا تعلیم پو دو چیز میکس طریقه چی که اونس ناتس ناتن گمراهیتان می سبب شوم ناتس ناتی قایتون شهید بس ناتس ناتی قایتون زندان لطاس ناتس ناتی قایتون رهنما کل امام کل گم اتحاد بس سنبت انجنیان چی جونی گر سومینزرنا یا اتنا اور چه بیت زنچ قیامت صبح ایتی جاوت قصیده اور چه جا دیگه تحاله هم ورش چیاد گری زر چیان مصیبتی سلسله و ذهن پر نیوز لیکن هدف نه مقصد سلسله نکله بنا نتان فعل
پس یون از دی نخبگان اسپرو جمع جور بس کیونت خاتم پیامبر فیقپو وحی الهی کا غاریان ابنا عبودیت تامی کا کمالی کا اوجی کا یک پی دے شخصیت پی فین سے دی جامعہ نو گلتا سو عجبا غار چگیانو دک سے پاک جگہ چگیانو خلوت نیم با خدا نا رابطہ چچا دے شخصیت پو دو چک گارنٹی بستانس کوئی عبودیت پوی گارنٹی نو یا کوئی جائزہ نو رسالہ دیونس عبدہو ورسول عبادت کمال کے لب اور رسالت کمال کو جائزات ہس نم تنس دی جامعہ نکو دے غار پیانا بیز ہوسنا میل لہدایت چھچک بفرز کلمہ شہادتین زرمت پا دی میل لویلیو مجوکس مسنا ازر کنیس پرونا جوڑ بس بسم اللہ ازر بنا یری شناخ شاچوس پو صدر اسلام کے پیغمبر اسمی اللہ زیز قولو لا الہ الا اللہ بس دیازا نفی بس نا لا الہ خدا چی میت خدا چی میت دوی چی بسه؟ ظرف پو خالی بسه یا نمگوش من چامت خالی بس نوت پو لا الہ الا اللہ دیا خدا پو میت پا یم خدا چی میت زربنا یران ننگا ساندی ظرف پو خالی بس الا دیا چیز پو میت پا میت زربنا اده تربیت پو اده دین پو اده رسالت پو اده حقیقت پو اده عدالت پو اده سعادت پو دی فرز ظرف رو باشیم یه ظرف پیانو کتو گندگی چیزت نکتو آیونز خانش گله چیز پون خراب بسفانجین یا رز بطل پو مکشوه کشکشولی بطل چیگانو ارجن که اومد ملسه نیرسه نو ادی بطل پی ارجن که ارجن پزوک بسلطانه شیشه باهر پزت اومد جو ارجن پو مرپوی دو ارجن مرپو اومده نیچی اومد جو ارجن پوزیک سه دو و چی سومید چی در چی؟ تر زر چی در چی؟ سنات پو مکشوه پید سنات پو مکشوه دیا یادنه نازل بلاغه نه قرآن نه مصیبت گاوه یری نگوز پیتان بحر نله بهشیک سه رو له سنات پو پاک بس ظرف پو پاک بس فکر پو پاک بس اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء دعا من ما بيت لكن سنوت بو مكشوه يد كاو غنده يد لقمه حرام يد سوش بو غنده يد سوش بين حسد يد بغض يد عداوت يد يان چيگي كمالا يد يان چي كان بو مجرور با حسد دومن يوسف خدايا عزيز من اده گنده سنوت پیانو در گیاله چیز پو خراب چاچوس پین دعای کمیل من ار گلاییم لیکن یری سنوت پو دعای کمیل شد پی سنوت چار باشی یری زیارت عاشورا و ده سنوت پیانو سنوت پو یری خدا زرنا تانس پی رحمت پو نانا یری ذریعه کا نقمتی کا بدل چد غضبی کا چیز در بنا سنوتی گر بچ رول ده چد رول دی احساس بو گنده غازیانتا ملسا چیکا دی اشاره بس بین بابا یری جسم پلا غذا یه چمچک ضرورت یه ده انرژی اسلی بر باشین آیانتا سوس دکتر رون لدیز عزیزان منی که علاج باوا چیز گلا چی که زنی که علاج باز تایمی زن پو گلا انرژی گلا ویتامین پو گا ویتامین پو گا طبیعت پو لزومچا دفتا سنا مینو کا تو ٹھیک بس ڈاکٹر کے نکھوں سے یا یارچو سے طبیبی کے نکھوں نا اس کے لیے دوائی کی ضرورت نہیں ہے دوائی مرحلے بعدی کہیں دعا مرحلے بعدی کہیں اول رنگ پاک بس فکر پو پاک بس زرچس پو پاک بس زچس پو پاک بس سمچس پو پاک بس دی پاکیزگی گنگما چنیو منا یاری کنه بین ما یاد پیسپرا خدا لا پتا یاد دی کنه چی بین دعا مستجاب چی من نگی یارم دیتو سوگی یا خدا گریو خدا جگہ میں زردیان جنتاش بلا مشکل ہو چنی خدا یا جگہ آیا تھونچا آیا تو کہ ہمارے دنیا کچھ چین دے یادیری مجید یا خدا تھونچین سے اللہ خدا جگہ یاد سے اللہ زرچی دے بے یارس موضوع بحث پو ٹھیک بس کہ تو نا مولا امیر المؤمنین فی قص کلیر زس ما اعبد ربا لم ارى هم يفهم خدا چرا من چرا بیل چرا
ونی سوت اومد سپرودی خدا سوت میشه هیچ بگم دیز کنی یری ذهن پو پاگتنا یری نظر پو پاگتنا یری سمچس پو پاگتنا یری زچس پو پاگتنا دستورات الهی که قلب المؤمن عرش الرحمن احسنتم حدیث را یاد سنید مؤمن اسمین پو خدای دکساین و دینی جگه مؤمن اسمین خدا مؤمنی کانوک نبی مسپرو خدای اسپراین مؤمنی لقبه کردن کن پودی دیول زربت ید الله زربت عین الله زربت اذن الله زربت یو روایت زیارت گامیاده عین الله خدای میگه یعنی چی؟ یعنی سنین پیانو تصور پو تفکر پو سوچ پو خداییت پنا یری میک پیانو سنا خدا تونچین دیکن آو تونچین یری لقبه که خدای لس بلدن چین یری قدم پی که خدای لس بلدن اب سپرو دیانو یاد ngana yari fiaq bet de jisum pula tsontsik salimi غزار گوس پنا چوسپو ngana yari روح pula سنده اچغلا غزار گوشای دره انتان سوسه گلا غزای کا وارد یت پی डॉक्टर सिकेट्री ना यरी सचा ना थुंचा ना टाइमिंग ना एनर्जी ना गम्मा तांसना जगह लोकरियां दियो से खिजिर गोया नो दी ताकत पे उमर वशिन विटामिन सी दी दुक बर वशिन विटामिन बी दी दुक बर वशिन विटामिन डी दी दुक वशिन दी जन पे दी विटामिन पे दी जन पे दी एनर्जी यो बाशा दी चोला जो नर्शा दी चोला जो बियाशा दी चोला योंची ने दी गामा याना नंगा दो अहमियत तमे क्या अहमियत यो जिस्म पे सालिम जापे फिरस जिस्म पे बैलेंस जापे फिरस जिसम को खुशी के जाते फिर ना खची की जहन पुशिकतान से चीन अजन पुशिक से दी जिसम मज़ो है ब्लड प्रेशर दा साथ तो ब्लड प्रेशर साचेर ना तेरे सोच डॉक्टर लेते हैं लेकिन जो अवलन ब्लड प्रेशर पुचिन खोज दी जरे ब्लड प्रेशर पुचेजर बात कि ब्लड प्रेशर बिकॉज़ ना साचे मज़ो इन जर बना هو دانو نتوقف بمنا ليري ديني دستورات كنيا نويون دي جاكي كدي دعاء زده دي كزيارات بوسه دي كسجد شكر بوسه دي كروزا دوكه دي كسنت دي روزا دوكه دين غما اود ماديات رغس بضرورت بغما دين اسلامي مستحبات زرنچك واجبات زرنچك مباحات زرنچك مكروهات زرنچك ما اصلا احكام خمسه جدي ايتو جو دي احكام خمسه نغتن خارج مد یا یران ده باید پیلاس پو زاید پیزن پو عبادت پو یا واجبین چی یا حرامی نیست یا مکروهین سم یا مستحبین یا مباحین مباح چه زربت شریعت زرد بانن کیو خشی مبانن کیو خشی کوئی کنه چه اهمیت چی وامت مباح و یہ سنت ان جو چین زربنا و کلی دینا پولا ڈوکریشن تان سے جان تان سے دکر پہلے وہ دی فیشن دین گاما چین جو سنت پوینده اصلی دانچو واجب پوین دیماجی تیانو سنت چیز بودی سنت بودی زیبایی انسایا یعنی عبادت پولا زیبایی که درنگ چیگو چین بهتر سچین ردمو سچین چهرهانو یعنی لسنانو یعنی سپرانو یعنی تمام دیو برکت دون گاما چین جو و دیو کنا خدا استانس پیریز یک دکه اضافه ہوچو که اضافه عبادت بدی خدا از رزق مقسوم چود یعنی تقسیم بس بی دکه اضافه که وقت چین جر بنا گیالان از بید و در گیالان از پولا لیگی وسعت بانایود ممکن این کچی خود فرد بمن لاغبالی یترو که اتامونی برکت کرد اتاس دعا بتسوک اماس دعا بتسوک اتاس سنتی پابندی بتسوک حرامی کنن لغلن بتسوک مکروهات انجام تاون بتسوک مستحبات گنما بتسوک زربنا دیو ایک قسمی نور چیگ یا باران چی چوشین دیو گنمی که زوگه کھیتے ہوئند اولاتی که کھیتے ہوئند همسایی که کھیتے ہوئند قوم قبیلی که کھیتے ہوئند بلکہ یری قوم قبیلیانو لاؤبالی بیدینی یدندونی کاندی رحمت پوی ہوئند و دی شر پوی ہوئند سولا و دی نمی نور پوی ہوئند سولا اب یونگانا یری روحی تربیت نہ جسمی تربیت کا تو نمبو بیلنس اگر بحث بن کرتے ہو نا یقیناً منتج یعنی نتیجہ ہے اب نگاتوں یوں درے دیا نگاتوں زیر درے پشاق بچسو خوب تربیت روحی ایمانی کمالی طرف رشش یعنی نگاتوں دیا تعقیبات چبید مسجد چبید دیا صلاح تبلیغی مجلس چبید یقیناً یہ دی مجلسی دائرہ کنیا باہر دیونی که اختاکن اللہ دی توجه باید دیسپرین چی وندو با دیسپرین فایده چی دو زمین دیسپرین فایده یران موٹا شچوینوا یران دان شوینوا یران گڑی چه تمالسا چکشه نه
دیانو فکری شستشوی گیوندو گونچاو تریما سوسیوت پین टाइम चिक छाना बायत क्षुर गोशिन मक्षुर जाना जिसम पुला लिबास पुला निस्का जरारे गुंचा देना टाइम पिका रंग पो बीन चेत वो दिउ क्षुमा क्षुर जास्त छातसो क्षुमा क्षुर जास्त रबोला बेबारियोस गंदा सोनच टाइम चिक गुंचा क्षुर गोशिन यारी फिक्री ओदे आलूदगी ने दे ससु क्षुर गोशिन है नहीं चिक क्षुर दीजिए سپری که سپری امانی دانست نکته که انتی خدمت لعرض بین مثلا اکثر تنازع سومی جگه که شاهد روشی شاهد پو عادل روشی جاشیک چیک چیل دابزو نکره باشیز نکوه که کره شاهد لجاست نشو کو عادلی رواز مثلا عادل چو سجاس بین واچی شی شاهد لدولی نمین گیزر شو Dispero ma differenza in وضع شالتا ما شو منر ده ما سيستم اسلامي جاسه ده ودي عادل من غني سرغوز قانوني انا چيك طلاق عقد دائمي زره کنچيك گا وجه چيكا مشكل چيكو سے طلاق تامرغوز e toujours dispero طلاق طلاق فاسجين كنتان يسبي خوشي من تنبوسانا بمي چنا دائمي چیک در چه عالم چی در سویا جون اچا مازم تد اچا غیر از طلاق یا چند راه چی میت اسپرم هستی فرض کنم سینتا نیتا طلاق فچا اینا بوسا با من اسپیشی تانا لیکن عادل منگای سی دون لمت پا طلاق پچوک چله چوده اسپرم طلاق دائمی طلاق چتنا طلاق سیاغان اجرا چار گوشین جس طریقے سے عقد زربنا زولا طلاق کنن سیاغا گرچه مختصر یاد نسان لیکن شاهد منگانیز عادل دو پر گوشی منگانیز کس تانا طلاق فکر پیا ایوم باید تانیز نا پتا یہ دین اس کا گڑبڑ زربو تسمية تنظر منها لكن دون بلغة ما ناسمت وتشيلا دين ناس عدالة يانو منغا يسدون لطلاق تانشين تناس شيبا نيجي سالي شارغستان تيس محراب ياندون لكوس بإمام چيك يا من متدين عالم چيك سالي شارغس ممكن هنا أرتوش دي इसका आदिल बाची बस पर ध्यान देते Datsuga chipcha te jananga pata yot khong adalat ya nukmana de hisab chik adil chile met tamana dairo mana bahar la makina shad bas klende nichi bazer banazer dastur islam fazde khong iska samne kyon se ode tala fekan alim pusna khong iska astaghfirullah rabbi wa atubu ilayhi bas adil sos yam ku yar tamsiz zindagi gadbad na darbadar na chab chung dik kyon زر هذا لكن تنسك شاهد لجسين عادل لجسين سناكن تنسك استوابس استغفر الله ربي واتوب إليه زربنا وده قاعد بديت كلميس بدون بلكون سه عادل ثابت سون سه طلاق تو صحیح چاہیے چیز از نزد دست برینی جور پو و کاکا کیران سون سه گندگی یاد نسان خدا از دو چوز دقچل چک دو چوز صابون چک دو چوز پودر چیز اصلیت داره اسرائیلی پرودکت من کانون ها دیگه اسرائیلی پرودکت نمونه اعلان تازه حرام بس انشالله کرگیلی مارکت یا نوع اسرائیلی پرودکت دکاندار سو سانجا سمه دیتا جب سیتا او گاماز یاد ناتادیانا میترچی اجاز نمونه فتوا سیلندوک سی منا در کمپانی پنا اگریمنت چسه او کنتز نچی کرگیلی مارکت یا نا اسرائیلی پرودکت لن انشالله وعده شو لنه मेड इन इंडिया क्यों फखर मेड इन ईरान क्यों दांगती एतकाद हिसाब के समय तबर्रुक है कुछ चीज़ यो अल्लाह या माने थाले से ताफरा मेड इन ईरान गम तबर्रुक चल क्यों है बाबा इस्राएली प्रोडक्ट पुन मुकाबिल न क्यों यारस चीज़ न उस्तो सन पेनी उगार चनो पेनी सुआ चनो मन यदि मुल्क पिका फखर बस
दिरिंगन येरी मुल्क हिंदुस्तान इसका तो बना न को मेड इन अमेरिकी ज़रूरत में, न को मेड इन जापानी ज़रूरत में, न को मेड इन चीनी ज़रूरत में, न को मेड इन पाकिस्तानी ज़रूरत में, न को मेड इन इसराइली ज़रूरत में। चे में किसे चे मन येरी हिंदुस्तान योत पी दी सरजमीन पी के योत पी फर्जंदान कुल नमी योत कुल न दो चोस कुनर का तो योत सरजमीन पे दो चोस ज़खायर इलाही का तो योत मुल्क व ममलकत पर दुनिया न मुकाबला बायंजा मुतासिफाना स्वरा का चीज़ ज़रूर बगोसे चीज़ ज़रूरत सोचने क्या अमेरिकी अंडर याचे गम मग़ज़ तफक्कुर पर अमरीन कमाल योत की हिंदुस्तान अमेर ज़रंगी पायलट गोज़ नंगनेरी निज़ाम सिस्टम यानो फौजियां चना दुनिया में चिकित्सा को चिकिमो गनेरी बावफा फौजी तो जो यहाँ लेक्चर चना दी बहस बामें दे मुल्क न निस्बत ल वफादारी अंतस हिंदुस्तान नमुनाइन अगले शरीकत 2 साल 3 साल दुख से आने शुफां से जान हथेली के खुरे मुल्क की हिफाजत में वफादारी ने में मनीरी हिंदुस्तान ये पी प्रोडक्ट पूरी दुनिया में मनीरी हिंदुस्तान ये हुनरमंदान कुन पूरी दुनिया में तो ये बर्दाश्त बकन यंती मन अंगाती मन मुल्क हिंदुस्तान ये खनी ngati dare thong deju las bakane ona kato kulli ona tozar la chik ne biskut chika qinaat base las base pene sak se kargilo ona hindustan e noche हम खोई फेरेस फखर हम ngati फेरेस फखर ची कमी योते नंगाता गैर कुनी पीछे से ची जर बना एल्ला चिक चिडियो जो गांधी का ngati लसना खची कोई का मतस काबिल तारीफ में यम मजर वोशिन अगर हिंदुस्तान आज़ाद बचिन्ना हुसैन इब्न अली ने हज़रत पलक्षिले में पे हिंदुस्तान आज़ाद छचे में ओदुला नुखबा ज़रबत दे ओदुला नुखबा जरे सुको तमदुल योद कर लजदुल योद कर अब ये उस तरह मज़ मुख्तसर बस शाद बस गमत मन यरम रूही तरबियत कुछ चिक ज़रूरत इल्जस्पु जिस्मी तरबियत तो बच्चे खिमो ज़रूरत है अदे ज़रूरत तो महसूसाना मजलिस आयों से अदे ज़रूरत तो महसूसाना फरियाद बसें दरे मलसा का चमती जवानों ने फलाने जो आचादी दी मुश्किलात पुयोंगत दिक्कत ट्रांसपोर्ट पे दी मुश्किल पुयों ठेकेदारी दी मुश्किल पुयों जमा यकीनन दे फरियाद को मुस्तक फरियाद है गलत फरियाद में चीनी ज़र बना जो ngati यूल पे खाने प्रोडक्ट को ngati लालूस पर गोज़ ngati ज़खायर को ngati लालूस पर गोज़ ngati दी चीज़ को ngati ठेकेदार उन लगवारे हो चुक ngati पर ट्रांसपोर्ट पर लगवारे हो चुक ngati बाजार पर लगवारे हो चुक दिन देना फरियाद पे इबादत है फरियाद है बारहा दफ्तर यहाँ नंगास बारहा खोजिन तमदों अच्छा किंता नहीं मर बेयक शरत लेकिन ये गलत बात यारे गलत बनांग यम बोटो ते खेरते इदारों यम बोटो ते खेरते गला शख्सियत को यम बोटो ते खेरते यरम पाकीज़गी के मैदान आयो न कतो देखुम न मिल्लत को इमाम हुसैन मैदान करबला मती ओती चीज़ा तुम गंगमार गली तरफ लखेर बयों से नहज़त हुसैनियों दे आयो कोफा फांसदना मदीना फांसदना मक्का फांसदना ची फांस पे इमाम हुसैन इस शार जुमला इसे अंत खिदमत लारज़ बना मदीना आलूदगी सो गंदगी सो म्यूनी सोच पो म्यूनी संबो म्यूनी ज़रचस पो 50 साल दुन लखातम पैगंबर ले चना जामियो पागत सुख जान जायदाद तो से पैगंबर ला अमुनताज 50 साल यानुक दिम्यून मुनक़लिब सो से आलूदगी सो से ससुबियों सो से थलसुबियों सो से कुले कुला इमाम हुसैन मदीनिया नुगना मदीना पुलना टज से मज़ मचा 28 रजब 21 हिजरी 60 हिजरी या 61 हिजरी 60 हिजरी आखिर में इमाम हुसैन ने दिरिंग इमाम हुसैन करबला यों से नहज़त वजूद यों से मुहर्रम यों से 1386 साल का ते मातम बसी घर ले बरगोस्पा चिया मले मातम बस तमर मातास मर्सियाज़ेस नूहाज़ेस लेकिन नंगो सीधा गंदगी ना आलूदगी दे चुबलूस खतोत पुज़रू बर रंग चिस्कुआना तरे एबोटिकस ब्रिचना कलम पेन निज़गिन से दे चिक पु परगिनें चिक पु टेम्पे ज़ूक बस ब्रिचा देखना डस्टर पर ज़ूक बस शिक्षा ज़ूक बस मुचा देखना आ बाजार रसों से थार शिक से फ्री बखन बु बचा
ها برمینن امام حسین نن ایران دو تا مستقل مزاج چه فرز مستقل اقتصاد چه فرز مستقل جوان چه فرز یان کنی گرفتاری هم میشه جوان چی غربی کلچر یا سقبت کمون نتی میسو نیست وقتی نی تو جاده بومون نه جوانو بومون چی که وقتی فیشنی که رمباز کو چوکران سپینماز کو چوکران کلپاپاس کو چوکران پیک پیان چی دیوز بیان دیوان سبانی اقسام کو چی اقسام دیون گاما دیون چی سوزن غربی کلچر یا سیر سوز مغرب زمینی جنو کرن نایان تاریخ انقلاب یان شامل ایران چی که کسبوگا تانسویت پینشاس بازار یان که اوزه آدن از ده پیانی مثال پتانس ده بورد پیکس نا بلیک بورد زر بداره وایت بورد زر ده بورد اون چی سوزه وایت بورد تکس بیا ده چناسی ده قلم پونا ده چاک پیکا دلومت تا داره قلم پو نی پرمینن کیوں نکا تو بورد جیغه چانسی بورد چانسی گنٹی استعمال بود نیچی شر بس ادوزو بس زبس رشیک با آیا غن یری اعتقاد کنا غن یری محرم کنا غن یری تربیت پم ادو چخشی سونسمتا زبزیچا شیکچا نانی محرم گیدیان چیز است بینگاره من دیانو نه جوان چیکچگی شاید نیما دکتر با نانی من آتی محرم تین محرم نانی آتی ٹاپک چیت پی نانا پتہ چه پتہ زر بنا نا دو راسه سونسمت دیکھس تینی جگہ نانی چیز است بین سب دیچک دو نا مطابقت کا ذہن پیوتنا برابر 2-3 سال دون لنگاز تربیت جوانیانو حقوق والدین چونس بر کتا کلیپ کتا چوس دے پس پھوتے نو دیکھنے آدھت سو سونسمت نو دیکھنے واد نانی جونی شک زرنا ابا تربیت اطفال یانو حقوق والدین یمبو کتا برابر کے کیونا پھر دے انسان پو ہمیشہ کے لیے دیو اول دیو آخر سپلوشا چیزات کچک دیو اول سر دیو آخر دیکھنے آن چھوچا عزیزان من دیرین یومن ارز محرم کتو بچنا تربیت روحی فرز کتو بچنا اسپره کما یا لغسیومت نخبگان مکہ گیلم سومی سببی که خاتم پیامبر هجرت بارگوس دیومت من بیان بامده پیغمبر هجرت فضیلت نه مولا امیر المومنین بستر پیغمبر کدوس علی فقی فضیلت تانس که اونس کتا و چی سوسه نه دیو سومنزر بنا و جامعه یت پیوده نخبگان نه ده تمسیر لز تمدون لزدون دیو که اونس کرگیلا چوکچان پپشنگی جاشی چی شو یشمت چی میشه مکی که پیغمبر لا هجرت با چکن پنا کرگیل آنوک ایران انقلاب میجوک شو کن پچی فرق چوگینی یعنی انقلاب هجرت بچوز یعنی پیغمبر هجرت بچوز 50 سال مدینی آنوک نه امام حسین هجرت بچوز کرگیل آنوک یت پی طاقت تانسر رهبر نه نظام نه ولایت فقی نه دیون گامی که اتک بس امام حسین مدینی نه هجرت بچوک بچ الله کرگیل آنوک کلا انقلاب هجرت بچوز در میدان کربلا کلا گچا زبرگستانه انقلابی تانستان چند لبس کنتی گونچت بینوکان یا تسلم میشه سو تانستان بدم مرکز واه دیو منا از مکی کنه شروع سونزنس پنسو مدینی نگنا مدت چیز گبنن آلودگی اونسه گندگی سونسه لقمه حرامی کا شبهی کا شکی کا غیبتی کا تهمتی کا دیو سومنسو حسین ابن علی میک پستونگن چک دامان پیغمبر که بین گنده قبر پیگه سونسه الوداع بس دستن پیغمبر دامان پیگه تونسه خوشی سومی فایده چی سون دیری مصیبت پو درک بچنه دیرین مدینه ترک بسه سکیور سنه مصیبت پو درک مسون دتنا پیغمبری دامانی که اتنا خوشیون درک مسومن سیا پیغمبری که خوشیت حسین لرنچن دیا شوبونی اوسه دیا شوبیان نقل بدیا امام حسینی عظمت پو امام حسینی کمال پو پیغمبر سجدیوں چانا مبارک رستت پی که کتیونا سجدی ذکر پو طولانی بات دکنا امام حسینی فیق پسے که بس بنا دکنا امام پیغمبری فیق پس روکیونونا سجدیونونا گولن مد دیونا پی امام حسین فضیلت پسوما لیکن آدیو درک بسد نکتو دی پیغمبری پنجی که گو کلغو فریاد بس یا اپو چونگا یا لوگ سچامد امتون از خیانت بزرسنا سی که شکایت بنو حسینیست یا آدستان خوشی سون کنونیست دیلی امام حسین لخیانت بس گینی دی فضیلت پرسی سگرد لبتا
عزیزان کن، جوان کن، تبلیغی مجالسیان و علماء مجالسیان و انقلاب مجالسیان فکر کن شرط کلنیون چری اختیاری کنیون یری اختیاری کیون یری اختیاری کزر یری اختیاری کزو یری اختیاری که کمای باز یان چیگه اسیر مسون من نفیق پیانزرد ایاک نعبدو و ایاک نستعین یری عبادت بد یری که نچلن دیو یون سنه عبادت روح کو یان چی طرف لا چلچو یان چی طرف لا کیا می کو مسلمان ہے کی چیوا چی بگی تا نفیق مسون ایاک نعبدو انعمت علیهم اهدنا الصراط المستقیم بابا اهدنا الصراط المستقیم چی جرینجر بنا جو قیامت لصراط چی الله سکرابتیک شمای الله رگی کبتیک شدمای الله ادو پارسونشی و دیگه کان توگرو چوبگت چنجا کن کی وجود بو مده بنا یان کان اهدنا الصراط المستقیم بو چی سنگی یری نامپو یری سوش پو یری کمایو یری همسایا یری فیق پو دی دنیا پو اوده جنت پی فرز مزرعین مقدمین نام پیان لبنان خوشی بازار پیان لبنان خوشی دفتر پیان لبنان خوشی چی کزه بنا خدا یما یری تکلیف شسید نسوی که ظلم بس بمید نسوی که نچان زوس بمید نگا دیلین پی نگا دیونا خوشی نام پیان خوشی چی هتین چونکه سخی توازن فکری و اسلامی مطابقت کردن چیک پو گڑبڑ اتنا چیک پو دینی توجہ میں اتنا کرتا گڑبڑ چھاڑ گوز دے نی یوم حسین ابن علی فی اقوزنگتاں دوچو مسیر چیکا دوچو راہ چیکا کیوں سے پھتاں سیوتی دیرین نانا یری ذمہ داری ان گر زر ینتزن حضرت حسین ابن علی انو چی کمی جخص دو دی لین پیان دی کمی دو زننگی صبریانو ایساریانو قربانیانو تربیتیانو دینداریانو دین شناسیانو نتاں تو چک عظیم وادی چیگانو نسوں سے نظر کسون نتاں باغ چیگان جنگل چیگانو فتاز دیاں ہر قسم ناز و نعمت کو نیت لینزز یہ باغ از گو فرسوں سے نقصر چیکے لینا دو گیا ہے برگن مٹو زگید برگن سر محبوتی ہوئے برگن ایچے بابا دی عظیم دی بوستان پیانو نا فائدہ لینا کربلائی کنا جوانی تربیت کربلائی کنا خانوادگی تربیت کربلائی کنا قرآنی تربیت کربلائی کنا رسالتی تربیت 1,24,000 پیغمبری تربیت گلکنی امت تربیت یونکنی امت لا ہدایت دریت سنگتا شعار تنگیت شہادت ضربت چی ضربت؟ سعادت شہادت پنیرا تعریف سمگی و سعادت پہ تعریف چی بسن سعادت چیز رو چشی شو لم پیش شخص شیء نگین که شیسا دانا شیخان این تعریف باید چیک شخص پامه دی لم پیان سونکانی شهید و نامکچی شهید شس پامه گینیان ینا شهادت تو کر کربلا سومی شهادت تو نفسانه شهید کو نفسانه غتان شامل مسون بدر حنین غتان شامل مسون جمال و صفین و نهروان شامل مسون و غتی عصر پیانو سومی پیدیا بدر حنین ندیا مشرکین مقابل ظالمین مقابل مستكبرین مقابل ظلم مقابلہ منافق مقابلہ دی تمام ناموں سے جبہی حق نہ باطل برابر کے یوم دیرین نہ نیران دی جبہی حق نہ باطل پکتو مشسنا امام زمان ظهور سون سنا شیشا کلیش کدیام دانو دو دنی چار یا دانو جنا منا آگے پیچھے بحث بھی منا گنجائش میں حق نہ باطل جنگ نتی عاصر پہنچن دی حق نہ باطل جنگ پلا خوب جنگ سپرو نجور بسنگا جانتا ینتی خدمت اللہ عرض بیت نہ ای مشتیانا کمی نہ قرآن شتیانا کمی نہ خدا شتیانا کمی نہ کمی گردن دو کمی گردن دو نتی نخبگان کن ریالا شنا هدایت لم پوشینستان چین نتی نخبگان کن کتو گنده شنا زلالت لم پوشینستان چین دتنا نخبگان کا چیز علی نے تو بھی اجازه میوس تو نکتو چود یا علی کرامت نه معجزه نه صداقت پسکو جذب چه من تو با تو چو در از هاتی من تو ما تو چو من باز مفین مجلسی باز مفین امام مظهر رهبریت نه نظامی کتاب و مکتب نیومتون
چی اعتقاد توشی هم مکتب پیانو مدام امامت با امام مزل بده کنه دی داستان کنی که توجه کرد و ماشنا فعینه تذهبون غلطش شدیم خداوند عالمیست نتم جمال بی توفیق بشزده باشی انشاءالله خدایا یری عظمت و جلالت نرسه نزدهای دی مجالس کنی آنو نچه نتی کوتاهیونی که نظر بسه توبه باید پی نصیب گچو توبه چی شد چون اصلا امتاز است لفظ استغفر الله ربی و اتوب الیه من شهادت این لکوم ثابت سونزه در وسنازر کنتز بسم الله الرحمن الرحیم استغفر الله ربی و اتوب الیه نه کوز استغفار کو بسنا فقط سپرات سنگن جنی کنا دی بوسانا بمو مریکو دائمی چوب دی شاهد منگن اسپیدون بلنگا چاس طلاق تنزل بنا و ده شهادت سند پو دو تن سے انگتا ایتو جخشی نتا لوگ پیلم من آسان جخسی دو لوگ پیلم پو آسان جخسی دو لیکن چه لم پو سختی و پنده سختی و پار بس سون سے گناه بچاو سختیم نیده که نظر بنا خدا وند عالم زیرد که رز بیا نازید دوا بسم الله الرحمن الحمد لله رب العالمین دیکنی چیزی رو الرحمن الرحیم برپیانوک رب العالمین زیرد الحمد لله رب العالمین اسنا بسم الله نو بسم الله الرحمن الحمد لله رب دیکنی زیرد یان الرحمن دی الرحمن الرحیم دریا پیانو نانا یری تمام عالمین کن گمی کوتاهینا گنانا مشکلاتنا چی بس کن کن گم خداز دقچل تنمید بفرست کربلا زرین چی دریا چی جخص مؤمن کنی میک پیانو چی میگی جخص سنین پیان احساس جخص دون میدانیان که اومدو تو رهبر چی جخص به نام حسین ابن علی آدم جنت آنوگنا دنیای که فرانسنا دعا بالسب جبرائیل سیرس دعا باز مستجاب چاید پی دعا چیزش نیزر مزز الهی بحق محمد وعلي وفاطمة والحسن پیغمبری که شروع بس که حسینی که لیونه آدمی به اختیار سوسه میکپوشی ماست سوال بزدو ما پیغمبر زربنسکیم که غم چی مایوز فاطمه زربنا حسن زربنا لیکن حسین زربنا چی حسین زربنا بعد اکیری گناه پولا دقچل چایی تو ده چیز بو که میکپوش پینسی که حسین لکه تو کرس دامن حسین لکشی نه حسینی مصیبت بکت و سمسکیری میکپوشینه جانا سنا کیری گناه پو دقسین ده کنه یونسه حسین کرن قبول بسین ده فرز نظره مونا مرزون بنا موچگنا موکنون واجب لهل یعنی پاک سوت شانا دوزره من شمت آمانا جنتیان شد زره یعنی کرام پاک سوت سے من گری میک پیانا چمایان چمن من بکا او ابکا او تباکا واجب له خیلی معنای عمیق اور دقیق و مفسرین کنیز و مرزون بچان تنا یران دیگا پاکیزگی چانا میک پوچیما میونو مرزون بس من بکا او تباکا یرا تمسك واديك من يريفرز نديا نانزر يعني سوزر بنا بالخصوص جوان خالق کائنات زرنو فرشتونا کران سوس روی زمینی که چیک نظر بس دون نشیتیا محبوبین کنی جوانی حالاتی کا ردونی کا نیوزنیان زریال چیکس کسیت یعنی 18 20 21 سال درمیان ده جوانی طاقت نه طوفان و گما کنترل بسنا نال تسه یا الله زرنو ادر دم پلن از محبت جغید ادر چهره ولم از محبت جغید ده چهره که حسین فرز کتو چیمتانا قیامت لعلی اصغر کنی فرز الگوی دیرین 3 محرم از تیاری بسی اس پنده کم مهم
انشاءالله از که دی مقدمه زر نگه موضوعی طرف رچد حسین فیقپوز دیرین میدان کربلا اولین خطبه مدینی آید بکوری قوم قبیلان لجمله نیست شاتیانو لیکن عمیق دیانو راز نه فلسفه دو نیست رسی خطبه کران نگیم باید کن صد سما فون افشون سیمون گنگوه که اونسنه امام حسینی فیقپوز خطبه کنه و دو خطبه انو کتومتس توجه کتوان خدا شاید نگن عراق سی ضرورت میندوک نگن عراق مصیبت ضربی ضرورت میندوک لیکن یمبو قرص کنه که اونسنه حسینی فیقپوز سفری مقصد تو بیان بس نظرنو اذا محس بالبلاء قلت دیانون امتحان انو فوقن الدین دارون گمت شدن چچهی مختصر چیک من روشمه تاریخ اشاره یاد مدینیانوک نمهم یوسبیم یم با چیز ره مولا امیر المؤمنین میگودیم بدر حنینیانوک فاتح خیبر این یزیدی کر گلچین چیزر بنا بصری که علوی یاد شام علوی یاد کوفی که علوی یاد مدینی علوی یاد علی میگوید بکتو میدان آیون فاتح چچین حسینی فیقپوز اده افراد نجنر نزرد نگم بیون مال تب چمین جایداد تب جمین مقام تب جمین گچا لب چین زربو کنتان لنگا موقعی که لب زمین زربو بید دیرین دو محرم گنده کربلا لب موقعی که لب یقین سم کربلا یک نیا باہر لچچمین دستور تاز ابوالفضل عباس رسول یا عباس برانگم مون آتش نبون کنه فوجی اهل حرم ده سرزمین بگه فوجی زینب کبرا ام کلثوم زینب الیاس سکینه نامه فوق یقین چچکی که دوکچین زره با تماکو مالتا ندو چوشی توید نه یلچیک میندوک نه سکت میندوک نه آبادی میندوک دیتو ریگستان چیک بی پناه این میاد بی جگهی دو خدایا گچو جی حسینی فیقپوز درین دین محرم سقزدان سے خطبه زرنا دی خطبه کسل دو اذا محس بالبلاء قلت دیادون امتحان پو چرن کیوں منا شرن زوزنا مخصوص افراد قدم نلوشمه لما لم چتا ما یوزبین دبدبا نگم با یوزبین افسری درجه کره یوزبین حر ابن یزید الریاحی زربا شجاعت من ید بین دلیر ید بین فوجی ترین شده ید بین بعضی روایت یوزر اندک 12,000 فوجی کا افسر شد بھی لمفت للبنا حسین نتو حسین مکی کنیوے حسین اشمق پو قلیلیو حسین اشمق یانو زجت ہونچی کنیو زج بجیغا سفر این مدینہ 28 رجب کنیوزے 8-9 ذوالحجہ حسینی فیقپور ریگستان نتانا لم اسمدت پی جگونی جمانیو گچا جگه گوشم ید ندکم مایون چوز هر یوزه گچا چیگ ید نکتو دکم مایون چوز هر یوزه خریدی حرکات بدوزه اهل حرم دوبسه یو زینب علیال دوبسه یو کربلا للبلا حر نهاری فوجی لرزا چله بید میش مخصنن لبه حسینی سی پیانا کم چنیوید دیگه تا 3 محرم دی جمسو سے کربلا نظارت چکت بلا حسینی بھپ ایرد گرد لب قلتی گئیو اترس پس محاصرہ بنیوزے انشاءاللہ جغ مناسبتی کنت توسل دیریگیان انا یرنا اولین نکتہ چنگتی خدمت لدیو عرشم یلی عزیز جوانو خطا بسی حسن سماس دغفر اللہ دو
مشکلات زندگی رو یک بنا اسمتی که لغفوزه استغفرالله درید دو چه شخصیت چیگت توسل نکنه ظهر عاشورا لبه حسین قلیل افراد کا تیز یزگوی که من مسئولی گمنیس یزگوی که حسین ملوی کچیگیز حسینی عزت لگتا سے کس امت اس بھی کھری وفاداری ثبوت بس دور علی اکبر اس یزگوی که لبی ابو الفضل عباس اس یزگوی که لبی سر مبارک فاہمے شاید دی نکتوں مطالعہ توجہ کا تو چلا محرم یا پاک سوکنی انسانی سر مبارک کو حسینی نامانی گلے ورزو چمچک لما عذیت بنیوز النظام حسینی فیقی خطابت نیز اثر باس حرمت نڈس حسین للتزیوز بی خیمہ گائے کنا زینبی نظارت باللپا زینبی نظر اچھی ہوئے دے پہلوان پو دے فوجی افسر پو لما عذیت بینیون کن پو درنا شمق چی گامت تنی فانو نمو قابل لیو ملو خدایا گوشی دیانو نمی فانو سدون دلو یہ وقت زینب علیائی فیقبلا عجب منظر ایک تمہیں چی تمہیں ہورتے کنا ببس پر تمہیں رگیو شز بیا دامت تمہیں حسینی فیقبی دامنی کا حسینی فیقبی قدم پی کے بش پر تمہیں ہر لحوش دل لزوم خطا کن قیامت نہ جنت نہ جہنمی بر پیانو توید اگر حسین نہ مقابلہ بنا دنیای مقام پو تھوپ چدو حسین لسات کا تو تانا قیامت پو لغیوں چدو لیکن دی دنیا پکشیو نہ مسلمین چیانا زہرائی میگیوت پوی حمایت لطسوں سے نشیو خوریوں سے جملہ چک چک سزدو حسین خدمت نہ چک اصل بیوزدو یا حسین حلی توبہ آیا نوریس توبہ ولنا توبہ یتمین لما ینتم عذیت بس بین زہرائی میگوت زینب عذیت بس بین یرما چوچت تانس بین لبچت تانس بین رگالا جگونی که مرانوز بین رگالا لمپوز مرانوز بین رگالا چیوت سالی که مچا آیا نیشتیت نا توبہ یتمین امام حسین غزل میں چیزرے انت حر فی الدنیا والآخرہ کرا دنیا تکا کرا امز حر تقصدو دنیا قیامت نسکن کرا آزاد اللحون چی بس حریف پولا حسین کا اجازت ہے یا حسین نا یری کا جان نثار باید بے فرز نا لتموی اجازت ہو حسین ازاز کیا آزاد سن İlla, na, aram boş. Xariz götürüp kalsın ezerin, na yerir doğu pulel takşelet dayasın. Kıyametle kazara yırdım pulel çiğme zildum. Peygamberi Khuda yırdım ama çiğme zildum. Yeriz na tamı icazetim Mevla. Xariz tamı imamı be düşmanla mukabilla. دیو مصیبت عنوان کہتی خدمت نہ عرض بین اور اس پہ کرگی فو محرابی انو مولا امیر المومنین اس پہ کرگی فو پدھولا حسین فیپوز دیو ذہنی اپن دیو تصوری ہونے کوئی کر مکفق نہ دگو چنگ مرگز پر نہ ہو باوی سر مبارک پو حسین ابن علی مبارکی فی افضل کے چیز کھلی میدان کربلا حریشی تیان ابن صدایوز یا مولا یا حسین یا رمی فریاد کس کیوں تو گا آقا
na yaram ayol var gelir Hüseyin göksla ve haris nazgı gelir Hari mübarek ismi şahsiyetçim Hüseyin mübarek daman bir gelir Spiyanlık dökler bana mamuliyetçim Hüseyin mübarek celleme dazmal bu bizena Hari mübarek ikramda kabazek dalzana Di dazmal bu sarı mübarek bulaçı bula Hari koya nabi mikrab bu şallah وصلى الله على محمد وأهل بيته الطيبين الطاهرين وعلى لعنة الله على قوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون نسألك اللهم ونذوب نقسم عليك باسمك العظيم الأعظم الأعد الأجل الأكرم قمص لقولنا با قلب السوداء دل ندسه آمين خدایا یری عظمت نه جلالت نه نزدت نچیدی قلیل توسل کو یری قبول بس یا الله خدایا نچی گناه کل مغفرت شزد بس یا الله حسین دی مجلس یوم موبتک دل نچا پاک سوس مجلس یوم یا الله چیکن استغفار کو تاہیزوں سے توجہ مچا مچی گناہ کن لسید دی مجلس بیانا فارغ چاوت زد اللہ نچا پاک بزتو یا اللہ مچی قلب گناہ کن لمغفرت شد بس یا اللہ مچی لسبی عمر پویری طاعت نبندگی سر بے نصیب گچو یا اللہ خدایا دی دنیا پہ کنگا سوچ کا مشکلات اتنا بالخصوص حاضرین مجلس جوانان کنی علمی مشکلات اتنا انسانی اخلاقی مشکلات اتنا زندگی و تعلیم و روزگاری مشکلات اتنا بحق ابا عبداللہ کوئی مشکل کن حل کو چکی اللہ تمام عالم اسلام مشکلات کن حل کو چکی اللہ ظالمین جہان نے اس تو نابود کو چکیا اللہ بالخصوص امریکہ جنایتکار اسرائیل غاصب منافقین ملحدین مشرکین چھزن مقابل لیوں سے دین اسلام عدالت انسانیت کا حملہ بکن اٹک بکن کن نے اس تو نابود کو چکیا اللہ خدایا یا عظمت نے جلالت نے نسنزائے نظام مقدس جمہوری اسلامی ایران یاری حفظ حمایت نجو یا اللہ رہبر معظم فقل طول عمر شزد بس یا اللہ دشمنان مقابل قدرت نگم بو صلابت نگم بو غیرت نگم بو بینیش نگم بو زگرنیت فتح بینیت دیوت فاتح بچک یا اللہ کوئی وجود مقدس بنگا فرز تا ظہور امام زمانیہ اسلام سے جو یا اللہ خدایا طول عمر شزد بسے نظام اسلام نظام ولایت فقین پرچم کو امام زمانی فیغلق نقدامیت پی نسیم گچو یا اللہ خدایا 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 ہری عظمت نے جلالت نے رسنت امام زمانی فیغلق یقص پر ظہور اجازہ شزد بس یا اللہ اچھا کہوں امام زمانی فیغ پہ آوان و انصار قرار تو یا اللہ خدایا دی محرم پہ آخری محرم قرار مدوما نچے زور نگم بو شوق نگم بو صلابت نگم بو قدرت نگم بو انسانیت نگم بو کمال طریقے کہ ینگ محرم ندھک پی نصیب گچ یا اللہ خدایا دی محرم یسومی اصلاح کن گیلا سپران گیلا لسن گیلا حرکات کن شیطانی کھاوچے چک بیان اسلام سجو یا اللہ خدایا چرگل بیت پی اموات کن نچی مجالس یانو گیوں میت پی تمنا کرے دنیا دیکن زون سے اسیر خاک زون زیاد نچی دعائی کا تمنا یاد نچی تبرکی کا تمنا یاد نچی محرم نچی شب قدر سالیاں باید پی دیر گیلا جاونی کا تمنا یاد کھوساں نچی دی عبادت کنے شامل کو چکی اللہ خدایا گانا چگانو مریشیک محرم ملحبا
یمی مجلس انسانی مجلس تمنا کنه کن یلزی گید نو خدایا گوسوا واسه شفاش از دبوس یا الله دی مجالس کن جب بزبگا جگہ چیکا حسینی مجلس یت ندی مجالس کن رونق نگم بو رغبت نگم بو برگزار شاید پینگا چگا عمل نصیب شز دبوس یا الله محرم بارا انتظام بکن تمرگی انتظام بکن سبیل لمیانو گا جگہ چگیانو گا حسینیہ چگیانو گا مسجد و مدارس چگیانو حسینی فقی مجالس اہتمام بن یدکن کن خدایا کن ایمانیانو کن جانیانو کن علمیانو برکت شزده بس یا اللہ خدایا دنیا قائمون زیارت قیامت لگا چلکن شفاعت نصیب کو چگیا اللہ الى اموات الحاضرین و جمیع المؤمنین والمؤمنات وأموات الباطلين نهدي ثواب الفاتح بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب